نعرہ ولایت، آل حسین دے دشمناں تے لعنت۔ بے شمار دی۔ نعرہ حیدری۔ یا علی۔ دست دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ صلوات ایسی پڑھو جو توجہ دا ثبوت ہووے۔ مولا تہاݙی ساری عظیم عبادت منظور فرماوے۔ بانی مجلس خان صاحب ہوندا فرش عزا وچھایا، ماں حسین دی منظور فرماوے۔ تہاݙی توجہ دی خاطر حسین بادشاہ دی شان دی رباعی سݨائینداں۔ تے ٻاہوݨ دا مقصد ایں واسطے ہئی، ایں واسطے کافی ٹائم حسین دے ذکر اچ ٻیٹھے رہے ہیں۔ اڄ 21 صفر ہے تے تہاݙے کول دعا پن گھنوں۔ جیڑھے چٹیاں ݙاڑھیاں آلے عزادار ٻیٹھے ہو، تساں خلوص دل نال دعا چا کیتی، مخدوم کونین سائݨ دامن پر کر ݙیسی۔ بس پنݨ منگݨ دا مقام ہے۔ رباعی پیا سݨینداں۔ شاعر آہدے، کن دا خالق، کن دا ناطق، کن توں کنزݨ دا راز توں ہیں۔ بھلا اونے ماں حسین دی راضی ہونے۔ کن دا خالق، کن دا ناطق، کن توں کنزݨ دا راز توں ہیں۔ اڳوں آہدے، خدا دی وحدت تے دین حق دا حفیظ توں ہیں، جواز توں ہیں۔ اڳوں آہدے، جݙاں دا تیکوں نبی دی کنڈ تے نماز دے وچ سوار ݙٹھم، تہوں دو بانگیں دوحل میں آہداں، حسین اصلی نماز توں ہیں۔ یا علی ولی بادشاہ، ماں حسین دی راضی ہونے۔ بس ہک دا ہک بند سݨینداں تے ہک تہاݙے ماتم آلا نواں لکھا ہویا ویݨ سݨینداں۔ تساں صلوات پڑھو تے میں نوکری پاک شروع کراں۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ السلام علی الحسین۔ بس کوئی انتظار نہیں، میں مصائب دی مجلس شروع کر ݙتی ہے۔ اور اے سلام میں انہاں ہستیاں تے کریندا رہناں، چاچا، جیڑھیاں ہستیاں نے مل کے نبیاں دیاں محنتاں بچائیاں۔ تاں تاں پیا آہداں السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلی اولاد الحسین وعلی اصحاب الحسین، سب تے صلوات۔ بی بی آہدی اے، مقتول دمشق دے موڑاں دا تے اسلام دی سجدہ گاہ اے۔ بی بی آہدی اے، تیݙی بھیݨ جو ہاں متاں خوش تھیاں، تیکوں ݙیکھ کے ویر رہا۔ جی بسم اللہ، میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں، بھلا اونے ماں حسین دی راضی ہونے، حسین دی دھی دی غربت دا ویݨ شروع کیتا۔ بی بی آہدی اے، مقتول دمشق دے موڑاں دا تے اسلام دی سجدہ گاہ اے۔ بی بی آہدی اے، ٻہوں خوش تھیاں تیݙی بھیݨ جو ہاں، تیکوں ݙیکھ کے ویر رہا اے۔ بی بی آہدی اے، ایں شام دے خونی شہر دے وچ تے میں رہ ڳئی آں تنہا اے۔ بی بی آہدی آہدی ہے، سجاد چا آکھیں شام دے حاکم کوں، میݙی قبر تے شمر نہ آ۔ جی بسم اللہ، میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں۔ بی بی آہدی ہے، ٻہوں خوش تھئی آں، تیݙی بھیݨ جو آ تیکوں ݙیکھ کے ویر رہیا ہے۔ بی بی آہدی ہے، چا آکھیں شام دے حاکم کوں، میݙی قبر تے شمر نہ آ۔ ماء حسین دی راضی ہووݨے۔ ہݨ ویݨ او سݨاواں تو سارے ماتم وچ شریک ہو ویسو۔ حسین دی 4 سالاں دی زخمی دھی، میں صدقے تھی ونڄاں۔ جݙاں سجاد دفنا کے واپس ولے، کجھ عرصے دے بعد حسین دی زخمی دھی دی قبر تے پاݨی آوݨ لڳے۔ اے پاݨی برساتی نالے دا پاݨی ہئی۔ حسین دی دھی شہزادیاں دے خواب وچ آئی ہے، پیو کوں آکھو پاݨی روکے، میکوں پاݨی چنڳا نہیں لڳدا۔ بھلا ہݨ اے۔ بی بی آہدی ہے، جݙاں میں اصغر واسطے منگدی رہی ہاں، میکوں پاݨی نہیں ملا، میݙی قبر تے پاݨی ہݨ کیوں آندا ہے؟ بس انہاں آ کے اپݨے پیو کوں ݙسا، شیعہ سنی علماء کٹھے تھئے، قناتاں لڳیاں۔ ترائے دھیاں ابراہیم دمشقی دیاں میݙی سیݨ دی قبر اچ چاچا سئیں لتھیاں تاں ہن۔ جݙاں قبر اچ لتھیاں، ایݙا رنیاں جو بے ہوش ہو ڳئیاں۔ ابراہیم دھیاں دے پاسے ݙیکھ کے آہدے، میݙیاں دھیاں، تہاکوں رووݨ واسطے تاں نیم بھیڄا، بھیڄا ایں واسطے می ونڄ کے ݙیکھو، حسین دی دھی کفن پاتی پئی ہے۔ انہاں جیڑھا جواب ݙتا ہے، تساں ماتم کرو تاں میں ویݨ سݨا چھوڑاں۔ رو کے آہدین، توں کفن دا پچھدا ہیں بابا، توں کفن دا پچھدا ہیں بابا، میں ݙٹھیاں ٻہوں بے وسیاں ہن۔ پیو دو ݙیکھ کے آہدی ہے، بابا کیا ݙساواں، جیڑھی چھوٹی قیدݨ ہل ڳئی ہئی، اوندے ڳل وچ ہݨ تئیں رسیاں ہن۔ بھلا انہیں ماء حسین دی راضی ہووݨے، میں نوکر ہاں۔ آہدین، بابا کیا ݙساواں، جیڑھی چھوٹی قیدݨ ہل ڳئی ہئی، اوندے ڳل وچ ہݨ تئیں رسیاں ہن۔ ابراہیم آہدے، ونڄو میݙیاں دھیاں، میݙی طرفوں حسین دی دھی دے اڳوں ہتھ چا ٻنھو۔ آکھو، بی بی، رسیاں کھولݨ ݙے۔ پیو دا حکم من کے قبر اچ لتھیاں، رسیاں کھولݨ لڳیاں یا میݙی سیݨ دا میت ہل ڳئے۔ تے میت اچوں آواز آئے، نہ کھولیں رسیاں بھیݨ میݙی، اے چاچے کوں ݙکھلیساں میں۔ جی بسم اللہ، میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں، او نہ کھولیں رسیاں بھیݨ میݙی، اے چاچے کوں ݙکھلیساں میں۔ او جیڑھا راہ سارے وچ ماریا نے، ہر ظلم دی خبر سݨیساں میں۔ او ٻیا ٻولݨا نال شرابی دے،